से नूर के। هتي گاڏي مان جا ڪير چڪر لاء به ڪونهي ٿو، مون کي ته سچي ٿي ملي آ. 3 3 لک 4 4 5 5 ڏي وڃي ٻيا چوندا. مري وياسين اسان ته يار. घूंघट ही बनाना रोशनी से नूर के। لعنت نه هجئي ڪستي زني. اي رنو سمجهه نه ٿي تباهه ٿي. هن موهه اٿي ڪري منهنجو اگهه وتو آ. بابا هن رنڙ اسان کي تباهه ڪيو آ. ڀاء وڌايو مون ساهه ۾ توکي آ سمايو مون. هي ڏس گهڻا آهن. سڪ ٿي. ڇو ته هي اسان جي معاشري کي تباهه ڪرڻ واريون رنون آهن. هر گهڙي توکي پڪاريو مون پڪاريو مون. ماڻهو جا اٿو سڄوڙي گوئي ۾ هٿ. ڦر ڀي حرامي ڪي بچي نهين سننه ڪنجر ڪي دين. ڇا هن تي ماڻهو چتون به آهن. مين زندگي ڪي اس موڙ پي هون جهان ڪڇ ڀي اڇا نهين هو رها. سنڌ ني تيري گانڌ ماري هي ڪيا؟ شرم آني چاهيي تمهين، لعنت هي تم پر. مين ايشوريا رائي تو نهين هون. مسئلو اهو آهي چرين لاء چتون به آهن. پر. ميرا چين وين سڀ اجڙا. هي لاهه نڪري ويا آهن. ظالم نظر هٽا لي. ڀلا يا لهه يا مر. بس مان هاڻي ڪهڙو پنهنجو پڪارو ڪيان. مان اچان ٿو ڏي. هن جي نيت صاف نٿي لڳي. منهنجي سوٽي کي طبيعت اعليٰ لڳي. يار مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ته ٽي پار ٿڪون ئي ٿي مٿي. اچي پڻهين چوپڙي کان ته ٻڌايانس ٿي ته تون ابليس جو پيروڪار آن پر دجال جو ديوانو آهين. بس توبه ٿا ڪيون. ڀائو لنڊا واري ته اسان توهان جو ڪارو منهن ڪيو. قرآن جي ڪا مار پوئي ڪا رن موئي ته پوليس ته توکي ڪٽڪو ڪڍندي. بوم بيم باپ باراباپ بوم پاو.